اولم یسیروا فی الارض، اے زانا اے در نیاتکگاں ہچبر چہ وتی ملک و ڈیہاں۔ فینظروا کیف کان عاقبۃ الذین من قبلہم، تا بگندنت کہ چہ آیان و پیسری مردمانی عاقبت و انجام چی بوت و آ چونیں بوتگ۔ وکانوا اشد منهم قوة، آ قوم کہ تباہ بوتگ انت و اشانی رہسرانی سرا انت و اشان اودا روگ و آیگ ءِ وقت و فرصت ہم رسیت، گڑا اے بچار انت کہ انجام و عاقبت آ مردمانی چے بوت کہ سلیں راہ روگا ات۔ طاقتش گیشتر۔ وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الأرض۔ ہچ چیزے، ہچ جاہ ماں آسمان و زمینا نیست کہ اللہ ءَ درماندہ و عاجز بکنت۔ انه كان عليما قديرا، بے شک کہ اللہ ءِ ذات ہستیں سرپورہ زانوک و کاملیں قدرت ءِ واہند۔ ضعیفی ہم اللہ ءَ را نی، نزوری ہم نیستی، نہ پہ حکم ءِ جاری کنگا، نہ پہ جہان ءِ جلگ و دارگا۔ انه كان عليما قديرا۔ باقی شما انسان، اے زمین ءِ تباہی ءِ، آبادی ءِ، اے تمام چیز ءِ سبب وت ایں۔ وقتی کہ گناہ ءَ را شمئے کرا یک وجودے و ثبوتے بی، آئی گڑا شما وتی تباہی ءِ پروانہ ءِ سر دستخط کرتہ، بلے فرمان کہ لو یؤاخذ اللہ الناس بما کسبوا، اگر پہ مردمانی کرتگیناں اللہ مؤاخذہ بکنت و عذاب بدنت، گڑا ما ترک علی ظہرها من دابہ، اے جہان ءِ تہا، اے ہستی ءِ تہا یک سرندہ ای اللہ پشت نہ گئے۔ درینان تباہ کو اگر ہنچین چیزے بوتی۔ بلے چو نہ ایں۔ چیا اے پیم نہ ایں؟ ولکن یؤخرهم الی اجل مسمی۔ آیانا تا یک معلوم وہد و مدتی فرصت نہ۔ مدت کہ خبر خلاص۔ اللہ۔ اگر اے پیم بوتیں، ما ترک علی ظہرها من دابہ، سرندے پشت نہ کپ زمین۔ ولکن یؤخرهم الی اجل مسمی۔ بلے اللہ رب العزت مہلت دنت انسانانا تا یک مدتی معلوم ایں۔ ہاں، مدت، تا مدتی، ہمیشہ نہ۔ اے پیمیں دائمی مدت ہم نہ کہ ہچبر خلاص مہ بی۔ فاذا جاء اجلهم، وقتی کہ آ مدتش بی، فان اللہ کان بعبادہ بصیرا، گڑا یقین زانگ لوٹی کہ اللہ وتی بندیانی ہر حالی سر پورہ یا صحیح ایں۔ کئے چی کرتا، کئے چی نہ کرتا، کجامی و کدی کنگی کرتتنت و نہ کنگی نہ کرتتنت۔ اے درہیں حساب با۔ گوں وتی کرتگیناں انسان کئیت و اللہ رب العزت دربار پیش۔ پمشا باید ایں کہ انسان را اے چیز علم ببی، اے چیز سد ببی و بزانت کہ چہ اللہ علم و توان و طاقتا کس در نہیں۔ و اے آخری پیغام سورہ کہ کفر و شرک و ظلم و ظالم بکننت ہرچی کہ کرت کننت، بلے انجام اشیں کہ فاذا جاء اجلهم فان اللہ کان بعبادہ بصیرا۔ وتی بندیانی ہر قدم و چیزا سہی و گندوکیں، وتی دیستگا۔ بندہ دلجم ایں کہ من پہ چیرکائی کرت، بلکہ بصیرا۔ اللہ ذات کہ سر پورہ یا گندوکیں، آئی تمام چیزانا دیستا، ہمائی نظر چیرا تو کرتگا و انسان۔ تئی شرک، تئی کفر، تئی ظلم، تئی بغاوت، تئی خیانت و دھوکہ ہمائی نظر چیرا بوتگا۔ پمشا پہ تئی گرگا نہ آرا کسی داشت کنت و نہ آ بے وس بیت و نہ پری چیزا اللہ ذات را نعوذ باللہ پشیمانی سرا کیت کہ من چو مہ کرتیں۔ اللہ ترا ہر چی دات، بخشات، میدان، موقع، فرصت، قاصد، کتاب، ظالمانی گورا روئے، گڑا چہ کلیں خیراں بے بہر بئے او انسان۔ پمشا وتی سد و سما بارا ہر یکے را وت ببیت۔